شد الكاميرا وقال لا ما يهمش، ندير لكم هكا عبالكم وين موالف في المي ما راي مرونا باسكو شوية مهدي ما ينعشي راح نخرج بعدي هكا صافي دي خير. والله ما عندي من نحب الحبوبة بزاف طبيعي كانت لنا لي لا فيديو خلي ليك الرياكشن على الفيديو تبعك انك سمعت لي فيديو دخلت قلت هذا فري ان فري فان لا هو بعد الدرجة باك دخلت. C'est
tu te prends soin des doigts. Allez, je voulais la faire avec une femme. Mais puisque moi je t'aime mal, tu sais, il est le. Elle a un fait que rien. Il me dit, la la raquette, la raquette, la raquette, la raquette, la raquette, la puisque, je fait place à ça, ça marche, je ne pas ça. عيش شو شي كي متعيش برق ما تعرفش الناس ما تعرفش برق اما صوش نادو اقسم بالله نفالي بانقولي هذا ولا عفايش ما ساعة اقسم بالله رجع Parce que là, il y a le plafond.
caisse de promotion chez toi, je n'ai pas dit. J'ai roulé de le faire, tu sais. Tout court, tout.